ونستعینہ ونستغفر اما بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر الحمدللہ ثم الحمدللہ جس طرح کہ تساں احباب نو اشتہارات دے ذریعے اعلانات دے ذریعے معلوم ہے کیا جدی اے عظیم الشان فقید المثال 10ویں سالانہ اصلاح معاشرہ کانفرنس الحمدللہ پورے جوش اور جذبے دے نال آغاز ہون لگے ہے۔ تمام دوست احباب جنہاں نے نماز پڑھ لیے اندر تشریف لائے ہو، جڑے دوست احباب آئے نے مہمان نے نظر آ رہے نے ایک ایک دا نام لیا جائے مناسب نہیں، سارے دوست احباب اندر آ جاؤ، پروگرام دا آغاز کریے۔ سارے دوست احباب جلدی جلدی نظر آ رہے ہو، سارے دوست احباب جلدی جلدی اندر آ جاؤ۔ اللہ تمام دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ قاری نفر صاحب اپنے دوست احباب نو اندر بھیج دیو، اللہ تہاڈی محبت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سارے نو پیار محبت نال سارے بھائیاں نو اندر بھیجو، پروگرام دا آغاز کریے۔ الحمدللہ نیکی دی نیت نال آئے ہاں، قرآن و حدیث سنن واسطے آئے ہاں تے اسی ایویں سیر سور کردے رہیے تے پھردے پھردے رہیے، بازار پھردے رہیے یا انتظار کریے کہ ہن مولانا صاحب لگن گے تے پھر اندر جاواں گے، اے گل صحیح نہیں ہے۔ آجو انشاءاللہ پروگرام دا آغاز کریے۔ الحمدللہ ثم الحمدللہ ساڈے معزز مہمانہ نے گرامی علماء کرام تشریف لے کے آ گئے نے، کچھ آ رہے نے، انشاءاللہ اپنے اپنے وقت دے اندر انشاءاللہ الرحمن خطابات فرمان گے۔ الحمدللہ ساڈے معزز مہمان حضرت قاری یاسین ساجد نقوی صاحب حافظہ اللہ وہ بھی تشریف لے کے آ گئے، مولانا عثمان شاکر صاحب حافظہ اللہ وہ بھی تشریف لے کے آ گئے نے، اور الحمدللہ اسی طرح ہی علماء کرام دی کثیر تعداد انشاءاللہ اپنے اپنے وقت دے اندر خیالات دا اظہار کرے گی۔ تمام دوست احباب ایک باری پھر گزارش کرانگا جڑے سین دے اندر نے بار بازار دے اندر کھڑے نے، وہ سارے دوست احباب اندر آ جاؤ، جلدی جلدی پروگرام دا آغاز کریے بلا تمہید بلا تخیر۔ میں قرآن مجید تو انشاءاللہ اپنے پروگرام دا آغاز کرانگا، قرآن مجید دی تلاوت واسطے میں دعوت دیاں گا۔ جڑا والا دی آن جان شان زینت القرہ فخر القرہ قاری وقاص احمد صاحب، انہاں کے التماس ہے کہ آن اپنے خوبصورت آواز اور خوبصورت انداز نال قرآن مجید دی تلاوت سنان۔ قاری وقاص احمد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم لا يستوي أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا لرأيته خاشعا متصدعا
متصدعا من خشية الله وتلك بسم الله الرحمن الرحيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا متصدعا من خشية الله لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله
نضربها للناس لعلهم يتفكرون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها يتفكرون. هو والله الذي لا عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. والله والله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله. سبحان الله عما يشركون. والله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن
والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى والله الذي لا إله إلا هو الملك هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. बहुत ही खूबसूरत अंदाज के अंदर कुरान मजीद की तिलावत सुना रहे सन। ज़ीनतुल कुर्रा फ़ख्रुल कुर्रा जनाब कारी वकास अहमद साहब अल्लाह इन्हां दे इलम अंदर अमल अंदर आवाज़ की खूबसूरती अंदर अंदाज की खूबसूरती अंदर अल्लाह बरकतां दा नज़ूल फरमाए।